السلام عليكم ورحمة الله وبركاته. عام كامل مضى على برنامج الأردن للعرب منذ انطلاقته الأولى، قدمنا فيها 36 حلقة كانت معظمها أساسيات في اللغة الأردية بالإضافة إلى بعض القواعد، وتحدثنا فيه عن الأزمنة والأفعال وطريقة تكوين الجملة الفعلية والإسمية. السلام عليكم ورحمة الله وبركاته. نحييكم مشاهدينا في البرنامج الأردن للعرب في هذه الحلقة الجديدة التي طالما أردنا تصويرها لكن تأجل لأسباب خارجة عن نطاق السيطرة. فنرحب بكم في هذه الحلقة الجديدة التي سيكون موضوعها صيغ الحال في اللغة الأردية. اخترنا أن نبدأ لكم هذه الحلقة من سوق شعبي كبير وجميل في العاصمة إسلام آباد، وهو سوق أبارة ماركت. أبارة بالألف وليس بالعين، وليس عبارة، هو أبارة. وأبارة ماركت في العاصمة إسلام آباد، وهو في منطقة حيوية، وهو سوق شعبي جدا يمثل الثقافة المحلية لباكستان، يمثل الثقافة القروية ليس ثقافة المدينة. وغالبية البائعين فيه هم من الأفغان، في محاولة منا للخروج عن النمط الذي اعتدناه التصوير في الحدائق والمنتزهات تحت طلب الأخ إبراهيم مؤيد. मेरा नाम सवरता है तेरे ज़िक्र से मौला, मेरी फिक्र निखरती है तेरी याद के साए में, मिलता है सुकून मौला. فالحال في اللغة الأردية لها صيغ متنوعة وكثيرة، وقواعدها ليست بتلك السهولة التي هي بها في اللغة العربية، وأعني بسهولة عدم الغموض والتعقيد. إلا أننا في هذه الحلقة سنركز على الصيغة الأكثر استخداما والأكثر سهولة. قبل أن نبدأ في ذكر الأمثلة لصيغة الحال، أود أن أذكركم بشيء قد درسناه سابقا. لعلكم تذكرون أننا درسنا أن الفعل في اللغة الأردية ينقسم إلى أقسام عدة، ومن تلك الأقسام الحال المستمر. वो आता है, वो जाता है, वो खेलता है. वो आता है هو يأتي الآن, वो जाता है هو يذهب الآن, वो खेलता है هو يلعب الآن. فعندما نبني صيغة الحال نستخدم الحال المستمر المضارع المستمر للدلالة على هذا المعنى. فأقول वो दौड़ते हुए आया, वो दौड़ते हुए आया, वो दौड़ते हुए आया. هو أتى مسرعا, هو أتى مسرعا. آيا أتى, هذا هو الفعل الأصلي هنا. दौड़ते हुए वो दौड़ता है, वो दौड़ते हैं, वो दौड़ती है. هذا هو المضارع المستمر استخدمناه هنا للدلالة على الحالية. वो दौड़ते हुए आया, هو أتى مسرعا. فصيغة هي करते हुए, فصيغة هي करते हुए التي
في الأصل للدلالة على المضارع المستمر يستخدم مع الفعل الأصلي كفعل مساعد للدلالة على الحالية. हो इश्क तेरा दिल में फिर कैसा जुनू मौला अल्लाह अल्लाह ही करो। إذن فالصيغة هي كرته هو، يعني نأخذ الفعل هو كر، نأخذه ونضيف له لاحقات ته هو لتدل على الحال. مسرعا دور ته هو دور هو سرعة يجري، دورنا هو الجري، ودور ته هو صارت مسرعا معنى جاريا مسرعا دور ته هو. فنأتي بالفعل كر هو الفعل نضعه مكان كر ونضيف له ته هو كر ته هو فتدل على الحال. ونأتي بعدها بالفعل ونأتي خلفها بالفعل الماضي، نأتي خلفها بالفعل بصيغة الماضي. كرته هو آية، غصة هوته هو بولا، قال بغضب، غصة هوته هو بولا. أحيانا نستخدم صيغة الحال بالتكرار للدلالة على الكثرة. مثلا वो चलते चलते गिर गया, वो चलते चलते गिर गया, वो चलते चलते थक गया, वो चलते चलते थक गया، يعني تعب من كثرة المشي. चलते चलते صيغة الحال مرتين للدلالة على الكثرة. खा भी रहा है, चिप्स बनाते हुए खा भी रहा है. चिप्س هو البطاطا المقلية، بناته هو أي أنه يصنع، وهو يصنع البطاطا المقلية وهو يقلي البطاطا يأكل أيضا. كا بي أيضا بي كانا من كا من كانا رها है، هذا الاستمرار يأكل البطاطا المقلية وهو يصنعها أيضا. صانعا البطاطا المقلية يأكلها أيضا، فصانعا هنا صيغة الحال. तू तबीब है, तू मुजीब है, तू रकीब है, तू ही शहरगों से करीब है, मेरी शान तू, मेरी जान तू, मेरी वो दो बंदे थे, वो दो बंदे थे. एक डरते हुए भागा، एक डरते हुए भागा. الأول منهما كان رجلان، الأول منهما هرب مذعورا، هرب خائفا. درته ومن درنا يخاف، درته هو خائفا، भागा هرب من भागना. درته هو भागा، درته هو भागा، درته هو هي صيغة الحال خائفا خائفا. वो दो आदमी थे, काना जुंदियैनी, पहला डरते हुए भाग गया, अल-अव्वल हरब मज़ऊरन, जबकि दूसरा मुल्क की हिफाजत करते हुए शहीद हो गया, जबकि दूसरा मुल्क की हिफाजत करते हुए शहीद हो गया. अम्मा सानी फस्तुशहिद मुदाफ़िअन अन वतनी, जबकि अम्मा दूसरा असानी मुल्क की हिफाजत करते हुए
मुदाफ़िअन अन वतनिही, मुल्क अलवतन, हिफाजत करना, हिफाजत करते हुए, मुदाफ़िअन अन वतनिही, शहीद हो गया, उस्तुशहिदा, जबकि दूसरा अपने मुल्क की हिफाजत करते हुए शहीद हो गया। अम्मा सानी फस्तुशहिदा मुदाफ़िअन अन वतनिही। रगों से करीब है मेरी शान तू, वो हंसते हुए कहानी सुनाने लगा, वो हंसते हुए कहानी सुनाने लगा, वो हंसते हुए दाहिकन, हंसते हुए दाहिकन, कहानी सुनाने लगा। हकल हिकाया, हका लना किस्सा, वो हंसते हुए कहानी सुनाने लगा, हंसते हुए दाहिकन, हंसते हुए। हुए देखा रअयतुहु जालिसन, वक़द नक़ूल मैंने उसे बैठते हुए देखा, रअयतुहु जालिसन। फलमाना नफ्सुहु इज़ा अरदत अन तस्तख़दिमहु बित्ता फ़तक़ूल बैठते हुए जालिसन, व इज़ा अरदत फ़तस्तख़दिमहु बिदून ता व तक़ूल बैठे हुए देखा। मैंने उसे बैठते हुए देखा, रअयतुहु जालिसन, मैंने उसे बैठते हुए देखा, मैंने उसे बैठे हुए देखा, रअयतुहु जालिसन। मैंने उसे गुस्से में देखा, मैंने उसे गुस्से में देखा, रअयतुहु गादिबन, मैंने उसे गुस्से में देखा, रअयतुहु गादिबन, मैंने उसे गुस्सा करते हुए देखा, रअयतुहु गादिबन। إذن فلننتبه إلى أن صيغة الحال في اللغة الأردية لها أنواع كثيرة ومتعددة، إلا أن الصيغة القياسية هي أن تستخدمها بصيغة المضارع المستمر، करते हुए। तू मेरी जान, तू मेरी आन, मेरा ईमान, तू अल्लाह ही अल्लाह किया करो। وفي ختام حلقتنا لهذا اليوم التي قدمناها لكم من سوق عبارة بازار في إسلام آباد، نتمنى أن تكونوا قد استمتعتم معنا وقد اكتسبتم معلومات جديدة، وإلى أن نلتقي في الحلقة القادمة. هذا براء هلال وأنيف أحمد يحيونكم من إسلام آباد، والسلام عليكم ورحمة الله وبركاته.